ئەخلاق توغرىسىدا. ئاپتورى: دوكتور مەمتىمىن. ئەدەپ-ئەخلاق ئىنسانلارنىڭ كۈندىلىك ھاياتىدا ناھايىتى مۇھىم رول ئوينايدىغان بولۇپ، بىزنىڭ ئەنئەنىمىزدىمۇ مەيلى ئائىلىدە بولسۇن، مەيلى مەكتەپتە بولسۇن، تارىختىن بۇيان خەلقىمىز ئەدەپ-ئەخلاق تەربىيەسىگە ئالاھىدە ئەھمىيەت بېرىپ كەلگەن. ئەپسۇس، يېقىنقى زامانلاردىن بۇيان بىزنىڭ ئەنئەنىۋى ئۆرپ-ئادەتلىرىمىز ۋە دىنىي ئېتىقادىمىز ئېغىر دەرىجىدە چەكلىمىگە ئۇچراپ، ئەنئەنىۋى ئەخلاقىمىزدا ئېغىر تەۋرىنىش ۋە بۇزۇلۇشلار بولماقتا. نۇرغۇن يىللار ئىلگىرى ۋەتەندىكى بىر يولۇچىلار ئاپتوبۇسىدا يۈز بەرگەن مۇنداق بىر ۋەقە ھېلىھەم ئېسىمدە. ئىچىدە 20دىن ئارتۇق يولۇچى بار بىر ئاپتوبۇسنىڭ شوپۇرى بىر قولى بىلەن ئاپتوبۇسنى ھەيدەۋېتىپ، يەنە بىر قولى بىلەن تاماكىغا ئوت يېقىپ، ئاپتوبۇس ئىچىنى ئىس تۈتەككە تولدۇرۇشقا باشلىغان ئىدى. ئەزەلدىن تاماكا چەكمەيدىغان مەن، تاماكىنىڭ ئىس تۈتىكىگە ئالاھىدە سەزگۈر بولغانلىقىم ئۈچۈن راھەتسىز ھېس قىلدىم ۋە شوپۇرنىڭ يېنىغا بېرىپ، شۇنچە كۆپ ئادەم بار ئاپتوبۇستا تاماكا چەكسە ئەدەپسىزلىك بولىدىغانلىقىنى دېدىم. بىراق شوپۇر ماڭا بىر قارىۋېتىپ، تاماكا چېكىش-چەكمەسلىك ئۆزىنىڭ ئەركىنلىكى ئىكەنلىكىنى تەكىتلەپ، تاماكا چېكىشنى داۋام قىلىۋەردى. ھازىر ھەر خىل ئىجتىمائىي تاراتقۇلارغا قارايدىغان بولساق، ئوخشاشلا سۆز ۋە پىكىر ئەركىنلىكىنى ئالاھىدە تەكىتلەپ، باشقىلارنى ھەر خىل بولمىغۇر سۆزلەر بىلەن ھاقارەت قىلىدىغان ئەھۋاللارنى ھەر كۈنى دېگۈدەك ئۇچرىتىپ تۇرىمىز. ئۇنداقتا، ئەخلاقنىڭ ئۆلچىمى نېمە؟ بىز ئەركىنلىكنى تەكىتلىگەندە، ئەخلاقنى ئۇنتۇپ قالساق بولامدۇ؟ ئەخلاق دېگىنىمىز ئىنسانلارنىڭ سۆز ھەرىكىتى ۋە قىلمىشىنىڭ توغرا ۋە خاتالىقىنى، ياخشى ۋە يامانلىقىنى، ھەق ۋە ناھەقلىقىنى، ئالىيجاناب ۋە پەسلىكىنى ئۆلچەيدىغان ئۆلچەمدۇر. ئىنسانلارنىڭ ئەخلاق پەزىلىتى ئۇلارنىڭ ئائىلە تەربىيىسى، ئىجتىمائىي كەچۈرمىشلىرى، سەمىمىيەتلىكى، راستچىللىقى، ئېتىقادى، قىممەت قارىشى، ئۇنىۋېرسال ساپاسى قاتارلىق ئامىللار بىلەن زىچ مۇناسىۋەتلىك. ئامېرىكىنىڭ فېدېرال ھۆكۈمەت ئالىي سوتىنىڭ بۇرۇنقى سوتچىسى پوتېر ستېۋارت مۇنداق دېگەن ئىكەن: ئەخلاق دېمەك، ئىنسانلارنىڭ نېمە قىلىش ھوقۇقىنىڭ بارلىقى بىلەن نېمە قىلىشنىڭ توغرا ئىكەنلىكىنىڭ پەرقىنى بىلىش دېمەكتۇر. ئەخلاق دېمەك، باشقىلارنىڭ نازارەت قىلىشى ۋە قانۇننىڭ چەكلىمىسى بولمىغان ئەھۋال ئاستىدا، ھەر بىر ئىنساننىڭ بويسۇنۇشى كېرەك بولغان ئۇنىۋېرسال قائىدە-يوسۇن ۋە ئۆلچەمدۇر. ئەخلاق ئىنسانلارنىڭ سۆز-پىكىرلىرىگە ۋە قىلمىشىغا قويۇلغان ئەڭ ئىپتىدائىي تەلەپ ۋە ئۇنىۋېرسال چەكلىمە بولۇپ، ئۇ قانۇن تۈزۈمدىن ئىبارەت مەجبۇرىيەت چەكلىمىسىگە نىسبەتەن تېخىمۇ كەڭ ۋە چوڭقۇر ئەھمىيەتكە ئىگە. ئىنسانلارنىڭ سۆز ھەرىكىتى ۋە قىلمىشى ئەخلاقتىن ئىبارەت ئەڭ ئۇنىۋېرسال قائىدە-يوسۇن دائىرىسىدىن ھالقىپ كەتكەندە، قانۇندىن ئىبارەت مەجبۇرىيەتنىڭ چەكلىمىسىگە ئۇچرايدۇ. ئەركىنلىك بولسا، ئاللانىڭ ھەر بىر ئىنسانغا ئاتا قىلغان ئەڭ ئەقەللىي ھەق-ھوقۇقلىرىدىن بىرى بولۇپ، ئۇ ئەخلاق ۋە قانۇن تۈزۈم ئۆلچىمى ئىچىدە كاپالەتكە ئىگە بولىدۇ. ئەركىنلىك دېگەندە، ئۇ ھەرگىزمۇ مەلۇم بىر ئىنسانغا ماس ئىمتىياز بولۇپ قالماستىن، بەلكى ئۇ پۈتكۈل ئىنسانغا ئورتاق تەۋە بولغان ئىمتىيازدۇر. شۇ سەۋەبتىن بىز ئۆزىمىزنىڭ ئەركىنلىكىنى تەكىتلىگەن ۋاقتىمىزدا، ئۇ ئەركىنلىكنىڭ باشقىلارغىمۇ تەۋە ئىكەنلىكىنى ئۇنتۇماسلىقىمىز ھەم شۇنداقلا ئۆزىمىزنىڭ ئەركىنلىكىنى دەپ ئەخلاق ۋە قانۇن ئۆلچىمىدىن ھالقىپ چىقىپ، باشقىلارنىڭ ئەركىنلىكى ۋە ھەق-ھوقۇقىغا دەخلى-تەرۇز يەتكۈزمەسلىكىمىز كېرەك. ئەخلاقنى تۆۋەندىكىدەك بىر نەچچە تۈرگە ئايرىش مۇمكىن. خۇسۇسىي ئەخلاق. خۇسۇسىي ئەخلاق دېگىنىمىز ھەر بىر ئىنساننىڭ نېمىنىڭ توغرا، نېمىنىڭ خاتا، نېمىنىڭ ھەق، نېمىنىڭ ناھەق، نېمىنىڭ ئادىل، نېمىنىڭ ئادىل ئەمەس ئىكەنلىكىگە بولغان تونۇشى ۋە ئېتىقادى بولۇپ، ئۇ ھەر بىر شەخسنىڭ سۆز ھەرىكىتى ۋە قىلمىشىغا يېتەكچىلىك قىلىدىغان ئۆلچەمدۇر. ئىنسانلارنىڭ خۇسۇسىي ئەخلاقى باشقا ئەخلاقلارنىڭ ئاساسى بولۇپ، خۇسۇسىي ئەخلاقى بولمىغان ئىنساننىڭ ئەتراپتىكىلەرگە ۋە جەمئىيەتكە كۆپ تۆھپىسى بولمايدۇ. ئىجتىمائىي ئەخلاق. ئىجتىمائىي ئەخلاق دېگىنىمىز ئىنسانلارنىڭ جەمئىيەتكە بولغان مەسئۇلىيىتىنى ئۆلچەيدىغان ئۆلچەم بولۇپ، ئۇ ئىنسانلارنىڭ ئىجتىمائىي ئالاقە ۋە كىشىلىك مۇناسىۋەت جەريانىدا يېتەكچىلىك رول ئوينايدۇ. ئىجتىمائىي ئەخلاق ۋە جەمئىيەت ئىناقلىقى ۋە مۇقىملىقىنىڭ مۇھىم كاپالەتلەندۈرگۈچى كۈچىدۇر. ئىجتىمائىي ئەخلاق مۇكەممەل بولغان جەمئىيەتتە ئىناقلىق ۋە مۇقىملىق بولىدۇ. ئىجتىمائىي مەسىلىلەر ۋە جىنايى قىلمىشلار كۆپ بولمايدۇ. دىنىي ئەخلاق. دىنىي ئەخلاق دېگىنىمىز، ئىنسانلار ئۆزلىرى ئېتىقاد قىلغان دىنىي ئېتىقادىنىڭ ئۇ ئىنسانلار سۆز ھەرىكىتى ۋە قىلمىشلىرىغا قويغان چەكلىمە ۋە ئۆلچىمى بولۇپ، ئۇ ئىنسانلارنىڭ كۈندىلىك دىنىي ئېتىقاد پائالىيەتلىرىدە يېتەكچىلىك رولىنى ئوينايدۇ. دىنىي ئەخلاق ئاللا تەرىپىدىن بېكىتىلگەن قانۇن تۈزۈم دەپ قارالغىنى ئۈچۈن، ئۇ دىنغا ئېتىقاد قىلغۇچى ئىنسانلارنىڭ پۈتۈن ھاياتىغا زور تەسىر كۆرسىتىدۇ. مۇھەممەد پەيغەمبىرىمىز مۇنداق دېگەن ئىكەن: ئاللا شەپقەتلىكتۇر. ئۇ ھەرقانداق مېھىر-شەپقەتنى سۆيىدۇ. كەسپىي ئەخلاق. كەسپىي ئەخلاق دېگىنىمىز، ھەر خىل كەسىپ ئەھلىنىڭ كەسپىي مەسئۇلىيەتچانلىقى ئاساسىدا ئوتتۇرىغا چىققان ۋە كەسپىي خادىملارنىڭ بويسۇنۇشقا تېگىشلىك بولغان ئەخلاق ئۆلچىمى بولۇپ، ئۇ كەسىپ ئەھلىلىرىنىڭ ئۆزىنىڭ كەسپىي جەھەتتىكى ئارتۇقچىلىقىدىن پايدىلىنىپ، كەسىپتىن خەۋىرى بولمىغان ياكى كەسپىي ساۋادى تۆۋەن بولغان ئادەتتىكى ئىنسانلارنى ئالداپ، ئۇلارنىڭ مەنپەئەتىگە زىيان يەتكۈزۈشتىن ساقلىنىشتا مۇھىم رول ئوينايدۇ. مەسىلەن، كۈچلۈك كەسپىي ئەخلاقى بولمىغان بىر ئادۋوكات بەلكى ئەرزدار ياكى خېرىدارلارنىڭ خۇسۇسىي سىرلىرىنى ئۆز مەنپەئەتى ئۈچۈن ئىشلىتىشى مۇمكىن. كۈچلۈك كەسپىي ئەخلاقى بولمىغان بىر دوختۇر بەلكى بىمارنىڭ جىسمانىي ۋە روھىي ئاجىزلىقىنى باشقىلارغا سۆز-چۆچەك قىلىپ تارقىتىشى ۋە ياكى ئىقتىسادىي مەنپەئەتنى كۆزدە تۇتۇپ، بىمارغا زۆرۈر بولمىغان دورىلارنى بېرىشى، زۆرۈر بولمىغان تەكشۈرۈش ۋە داۋالاشلارنى ئېلىپ بېرىشى مۇمكىن. نورمالدا مەلۇم بىر ئىنسان گىرىپتار بولغان مەلۇم بىر كېسەلنى توغرا داۋالاش ئۈچۈن ئالدى بىلەن ئۇ ئىنسان گىرىپتار بولغان كېسەللىككە توغرا دىياگنوز قويۇش كېرەك. كېسەلگە توغرا دىياگنوز قويۇش ئۈچۈن بىمارنىڭ كېسەل تارىخى بىلەن تولۇق تونۇشۇپ چىققاندىن باشقا، بىمارنىڭ ئومۇميۈزلۈك ئەھۋالىنى كۆزىتىش ۋە تەكشۈرۈشكە، ھەتتا بەزى ئالاھىدە ئۈسكۈنىلەرنى ئىشلىتىپ، بەزى ئالاھىدە تەكشۈرۈشلەرنى ئېلىپ بېرىشقا توغرا كېلىدۇ. بىمار گىرىپتار بولغان كېسەلگە ئېنىق دىئاگنوز قويماي تۇرۇپ، بىمار تەمىنلىگەن ئۈزەكى ئۇچۇرلارغا ئاساسەن، يەڭگىللىك بىلەن بىمارغا داۋالاش تەكلىپىنى بېرىش تېببىي كەسپىي ئەخلاققا ئۇيغۇن ئەمەس. ئۇندىن باشقا، بىلمىگەن نەرسىلەرنى ۋە ياكى باشقىلاردىن ئاڭلىۋالغان نەرسىلەرنى ئۆز تەجرىبىسىدىن ئۆتكەن ھەقىقەت قاتارىدا سۆزلەشمۇ كەسپىي ئەخلاققا ئۇيغۇن ئەمەس. بىر نەچچە يىل ئىلگىرى بولسا كېرەك، توردىن ۋەتەننىڭ ئۇچۇرلىرىنى ئىزدەۋېتىپ، ۋەتەندىكى بىر ساقلىقنى ساقلاش رادىيو تېلېۋىزىيە پروگراممىسىغا كۆزۈم چۈشۈپ قالدى. ئۇ ساقلىقنى ساقلاش مەسلىھەت بېرىش پروگراممىسى بولۇپ، ساغلاملىققا مۇناسىۋەتلىك سوئاللىرى بار كىشىلەر نەق مەيدانغا تېلېفون قىلسا، پروگراممىغا قاتناشقان ئاتالمىش تېببىي مۇتەخەسسىسلەر سورالغان ساغلاملىق مەسىلىلەرگە مەسلىھەت بېرىدىكەن. ئەپسۇسلىنارلىقى، ئۇ ئاتالمىش تېببىي مۇتەخەسسىسلەر تېببىي مەكتەپنى پۈتتۈرۈپ، نورمال خىزمەت تاپالماي، دورا شىركەتلەرنىڭ دورا سېتىش ئىشى بىلەن شۇغۇللىنىۋاتقان ۋە ياكى قوشۇمچە كىرىم قىلىش ئۈچۈن دورا شىركەتلەر تەرىپىدىن ياللىنىلغان ئالاھىدە تەجرىبىسى يوق يالاڭ ئاياق دوختۇرلار بولۇپ، ئۇلار ئوخشىمىغان كىشىلەرنىڭ ئوخشىمىغان ساغلاملىق مەسىلىلىرىگە ئاساسەن، ئۆزلىرى ۋەكىللىك قىلغان دورا شىركەتلىرىنىڭ دورىلىرىنى تەۋسىيە قىلىدىكەن. ئەڭ كۈلكىلىك يېرى، بىمارلارنىڭ كېسەللىك ئالاھىدىلىكلىرىنىڭ قانچىلىك پەرقلىق بولۇشىدىن قەتئىينەزەر، ئۆزلىرى ۋەكىللىك قىلغان دورا شىركىتىنىڭ بىر ياكى ئىككى خىل دورىلىرىنى ھەممىگە قادىر دورا شەكلىدە سوئال سورىغۇچىلارنىڭ ھەممىسىگە تەۋسىيە قىلىدىكەن. بۇ خىلدىكى كەسپىي ئەخلاق مەسىلىسى جەمئىيەتنىڭ نۇرغۇن ساھەلىرىدە ئوخشىمىغان دەرىجىدە مەۋجۇت بولۇپ، ھەممىمىزنىڭ دىققەت قىلىشىغا ئەرزىيدۇ. تىجارىي ئەخلاق. تىجارىي ئەخلاق دېگىنىمىز تىجارەت جەريانىدا بويسۇنۇشقا تېگىشلىك بولغان ئۇنىۋېرسال ئۆلچەم بولۇپ، ئۇ تىجارەتنىڭ دۇرۇس، راست ۋە ئادىل بولۇشىنىڭ ئاساسى ھەم كاپالىتىدۇر. ئىنسانلاردا تىجارىي ئەخلاق بولمىغاندا، ئوخشىمىغان تىجارەتچىلەر ۋە ياكى تىجارىي شىركەتلەر ئارىسىدا ئادىل بولمىغان رىقابەت شەكىللىنىشى، ئىستېمالچىلارنىڭ ھەق-ھوقۇقى دەخلى-تەرۇزغا ئۇچرىشى مۇمكىن. مۇنازىرە ئەخلاقى. مۇنازىرە ئەخلاقى بولسا ئىنسانلارنىڭ ئوخشىمىغان كۆز قاراشلىرى ۋە پىكىرلىرىنى ئوتتۇرىغا قويۇشتا بويسۇنۇش زۆرۈر بولغان ئۆلچەم بولۇپ، ئۇ ئىنسانلار ئارىسىدىكى كۆز قاراش پەرقى تۈپەيلىدىن كېلىپ چىققان پىكىر ئىختىلاپىنى ھەل قىلىشتا ناھايىتى مۇھىم رول ئوينايدۇ. كۆز قاراش مۇتلەق توغرا ۋە ياكى مۇتلەق خاتا بولمايدۇ. ئۇ پەقەتلا ئوخشىمىغان كىشىلەرنىڭ ئوخشاش شەيئىلەرگە بولغان ئوخشىمىغان چۈشەنچىسىدىن ئىبارەت. بىز ئۆزىمىزنىڭ كۆز قارىشىنى ئوتتۇرىغا قويغاندا، باشقىلارنىڭمۇ ئۆزگىچە كۆز قارىشى بولۇشىنىڭ نورمال ئىكەنلىكىنى تونۇپ يېتىشىمىز ۋە ياكى قانداق قىلىپ ئۆز كۆز قاراش ۋە پىكىرلىرىمىزنى توغرا يوسۇندا ئوتتۇرىغا قويۇشتا مۇنازىرە ئەخلاقىغا بويسۇنۇش بەك مۇھىم. مۇنازىرە ئەخلاقى بىزدە ئەڭ كەم بولغان ئەخلاق بولۇپ، بىز مەيلى ھەقلىق بولايلى ياكى ھەقسىز بولايلى، بىز ئوتتۇرىغا قويغان مەسىلە مەيلى توغرا بولسۇن ياكى خاتا بولسۇن، بىز ئۆز كۆز قاراشلىرىمىزنى قانداق ۋە قايسى خىل ئۇسۇل بىلەن ئوتتۇرىغا قويساق، ئۇنىڭ ئەڭ مۇۋاپىق بولىدىغانلىقىنى ۋە ئۇنىڭ ئەڭ ياخشى ئۈنۈم بېرىدىغانلىقىنى ئانچە بىلىپ كەتمەيمىز. ئۆزىمىزنىڭ ھەق-ھوقۇقى ۋە ئەركىنلىكىنى نوقۇل ھالدا تەكىتلەيمىز. باشقىلارنىڭ شۇنداق ھەق-ھوقۇقى ۋە ئەركىنلىكى بارلىقىنى نەزەردىن ساقىت قىلىمىز. ئۆز كۆز قاراشلىرىمىزنى باشقىلارغا مەجبۇرىي تاڭىمىز. ئەگەر باشقىلار قوبۇل قىلمىسا، ئۇنىڭغا ئۆچمەنلىك بىلەن قارايمىز ياكى ئۇنى شەخسىيىتىمىزگە ئالىمىز. تەنقىد ئەخلاقى. تەنقىد ئەخلاقى بولسا، ئىنسانلارنىڭ باشقىلارنى تەنقىد قىلىشتا بويسۇنۇش زۆرۈر بولغان ئۆلچەم بولۇپ، ئۇ ئىنسانلارنىڭ باشقىلارنى تەنقىد قىلغاندا، تەنقىدكە شەخسىي ئۆچمەنلىكنى ئارىلاشتۇرۇپ، مەسىلىنىڭ تەنقىد قىلماقچى بولغان دائىرىدىن ھالقىپ، تەنقىدنىڭ شەخسىي ئاداۋەت، شەخسىي ھاقارەت ۋە ياكى شەخسىي ھۇجۇمغا ئايلىنىپ قېلىشىنىڭ ئالدىنى ئېلىشتا ناھايىتى مۇھىم رول ئوينايدۇ. تەنقىد دېمەك ھەرگىزمۇ ئاغزىغا كەلگەننى دەپ، باشقىلارنىڭ شەخسىيىتىگە ھۇجۇم قىلىپ، باشقىلارنى ھاقارەت ئەتمەك ئەمەس. تەنقىد دېمەك پاكىتقا تايىنىپ، باشقىلار سادىر قىلىۋاتقان خاتالىقلار توغرىسىدا ۋە ياكى جەمئىيەتتە يۈز بېرىۋاتقان يامان ئىللەتلەر توغرىسىدا تەنقىدىي پىكىر يۈرگۈزۈپ، شەخس ۋە جەمئىيەتتە مەۋجۇت بولۇۋاتقان ناچار ئەھۋاللارنى تۈزەش ئۈچۈن ئىجابىي تەسىر كۆرسىتىش دېمەكتۇر. بىزدە «دوست يىغلىتىپ ئېيتار، دۈشمەن كۈلدۈرۈپ» دەيدىغان ئەقلىيە سۆز بار بولۇپ، ئۇنىڭدا ئاساسلىقى سەمىمىي تەنقىدنىڭ دوستلۇقتىن كېلىدىغانلىقى، دوستلارنىڭ تەنقىدىنىڭ ئىنسانلارغا ئىجابىي رولى بولىدىغانلىقى، ئەكسىچە، بىزنى كۈلدۈرگەنلەرنىڭ ھەممىسىنىڭ دوست بولۇشىنىڭ ناتايىن ئىكەنلىكى، يەنى دۈشمەننىڭ بىزنى تەنقىدلىمەي، كۈلدۈرۈپ، بىخۇد قىلىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. دېمەك، ئۆزئارا تەنقىد مەلۇم ئەخلاق ئۆلچىمى ئىچىدە سەمىمىي ئېلىپ بېرىلغاندا، ئۇ ئىنسانلار ئارىسىدىكى دوستلۇقنى تېخىمۇ كۈچلەندۈرىدۇ. ئارىمىزدىكى ۋە جەمئىيەتتىكى يامان ئىللەتلەرنى ئازلىتىشتا ئاكتىپ رول ئوينايدۇ. ئەپسۇس، ئارىمىزدىكى بەزى ئىنسانلار ئىچىدە تەنقىد قىلىش نامى بىلەن باشقىلارنىڭ شەخسىيىتىگە ھۇجۇم قىلىدىغان ۋە ياكى باشقىلارغا ھاقارەت قىلىدىغان، ئەخلاقىمىزغا ئۇيغۇن بولمىغان يامان ئىللەتلەر كۈنسايىن كۆپەيمەكتە. بۇلارنى ئاساسەن بىزنىڭ تەنقىد ئەخلاقىمىزنىڭ كەم بولۇشى ۋە ياكى باشقىلارنى تەنقىد قىلغاندا مەلۇم ئەخلاق پەزىلەت ئۆلچىمىدىن ھالقىپ كەتمەسلىكنىڭ مۇھىملىقىنى تونۇپ يەتمىگەنلىكىمىزدىن بولۇۋاتىدۇ دەپ قاراشقا بولىدۇ. فرانسىيەلىك پەيلاسوپ، يازغۇچى ئالبېرت كامۇس ئەخلاق توغرىسىدا مۇنداق دېگەن ئىكەن: «ئەخلاق يوق ئىنسان مەيلىگە قويۇۋېتىلگەن ياۋايى ھايۋاندۇر.» ئەخلاقنىڭ ئۆلچىمى ھەم ئۇنىۋېرسال، ھەم ئىزچىل بولىدۇ. ھەم ئوخشىمىغان دەۋر، ئوخشىمىغان شارائىت ۋە ئوخشىمىغان مەدەنىي ئارقا كۆرۈنۈشتىكى كىشىلەر ئارىسىدا پەرقلىق، ئۆزگىچە ۋە نىسپىي بولىدۇ. مەلۇم دەۋر ۋە شارائىتتا ئەخلاقسىزلىق ھېسابلانمىغان بەزى قىلمىش مەلۇم شارائىت ۋە مۇھىتتا ئەخلاقسىزلىق ھېسابلىنىشى مۇمكىن. مەلۇم مىللەت ئارىسىدا ئەخلاقسىزلىق ھېسابلانمىغان بەزى سۆز-ھەرىكەت ۋە قىلمىشلار باشقا بىر مەدەنىي ئارقا كۆرۈنۈشى بار مىللەتلەر ئىچىدە ئەخلاقسىزلىق ھېسابلىنىشى مۇمكىن. بىزنىڭ ئەخلاق ئۆلچىمىمىزدە، بولۇپمۇ ئىجتىمائىي كەسپىي ئەخلاق ئۆلچىمىمىزدە يېقىنقى 60-70 يىلدىن بېرى، بولۇپمۇ كېيىنكى 20-30 يىل ئىچىدە ناھايىتى زور ئۆزگىرىشلەر بولۇپ، ئەخلاق ئۆلچىمىمىز زور دەرىجىدە تۆۋەنلەپ كەتتى. ئادالەت ۋە ھەققانىيەت تۇيغۇمىز تۆۋەن. ياۋاشنى بوزەك ئېتىپ، يامانغا يول قويىمىز ۋە ياكى ئادالەتسىزلىككە سۈكۈت قىلىمىز. ئىسپاتسىز، ئاساسى يوق گەپلەرگە ئىشىنىپ، باشقىلارغا بۆھتان چاپلايمىز. ئۆزىمىزنىڭ سۆز ئەركىنلىكىنى ئالاھىدە تەكىتلەپ، ئېغىزىمىزغا كەلگەننى دەپ، باشقىلارنىڭ كۆڭلىگە ئازار بېرىمىز. باشقىلارنى ھاقارەتلەيمىز. ھېسسىياتىمىزغا تايىنىپ، بىلمىسەكمۇ بىلىدىغاندەك سۆزلەپ، باشقىلارغا خاتا ئۇچۇر ۋە خاتا چۈشەنچە بېرىمىز. ئۆزىمىزنىڭ كىچىككىنە مەنپەئەتىمىزنى دەپ، باشقىلارغا زىيان سېلىشتىن يانمايمىز. بىزدە «ئەخلاق ئادەم زىننىتى، ياخشى سۆز تاشنى ئېرىتەر» دېگەندەك نۇرغۇنلىغان ئاتا سۆزلىرى بار. بىر ئىنساننىڭ گۈزەللىكى ھەقىقەتەنمۇ ئۇنىڭ گۈزەل ئەخلاق پەزىلىتى ۋە ئۇنىۋېرسال ساپاسى بىلەندۇر. ئامېرىكىلىق مەشھۇر تىجارەتچى، مەبلەغ سالغۇچى ۋە ساخاۋەتچى ھېنرى كراۋس مۇنداق دېگەن ئىكەن: «ئەگەر سەندە سەمىمىيلىك بولمىسا، سەندە ھېچنېمە بولمايدۇ. سەن ئۇنى پۇلغا سېتىۋالالمايسەن. سەن دۇنيادىكى بارلىق بايلىققا ئېرىش، ئەمما ئەگەر سەن ئەخلاقى يوق بىر ئىنسان بولساڭ، سەندە ھېچنېمە بولمايدۇ.» 2018-يىل 11-ئاينىڭ 14-كۈنى.